ݙیکھو ساریاں گݙیاں لاہندیاں پن تلے ہو آہستہ آہستہ۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینداں میرے سارے سنگتی ساتھی ٹھیک ہوسن، انشاءاللہ خوش رہو، آباد رہو۔ جئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو۔ اڄ تک مزیدار ولاگ شروع کریندے پئے۔ تے کل اساں ڳئے شاہ حسین شیرازی، اتھاں ڳئے جیڑھی ساکوں مطلب ونڄݨ نال ایݙی افراتفری پئے، ایݙی ٹریفک جام آئی، ساکوں گݙی تلے لاہوݨی پئے ڳئی ہے۔ او دریا والا جیڑھا وݙا دریا دا تل ہے، اوندے وچ تلے لاہوݨی پئے ڳئی ہے۔ تہاکوں چھوٹا جیہاں سین ݙکھیندے پئے، کل تہاݙے پوری ویڈیو سینڈ کریسوں تے ویڈیو ݙیکھسو، ویڈیو مزہ نہ آوے تے وت ݙیکھ گھنائے، چس آسی۔ اڄ ݙیکھو سارے کن موسم ایویں بݨا کھڑے، کوہیڑے، دھند، فل دھند بݨی کھڑی، ایویں لڳدے سردیاں پس۔ تے ہݨ سارے کن سردیاں آ ڳئن واپس، ماہ رمضان انشاءاللہ اساں انہاں سردیاں چ گزریندے پئے۔ ݙیکھو تے سارا موسم۔ ٹھیک ہے ویور، اوکے، اللہ حافظ۔ امید کرینداں میری ویڈیو پسند آئی تو سبسکرائب کر فالو ضرور کریسو۔ اڄ دا مزیدار ولاگ ہے اتنے تک۔ تے تہاکوں چھوٹا جیہا سین وی ݙکھیسوں۔ تے کل تہاݙے مکمل ویڈیو سینڈ کریسوں۔ اوکے، اللہ حافظ، باقی لو you تھی ڳیا۔